السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا ول سارے بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ ایویں تھوڑے جہے توقف دے بعد اڄ ولا تہاݙی خدمت وچ حاضر ہوں۔ توقف اس واسطے ہے کہ تہاݙے پاسے دا پتہ نہیں، ساݙے پاسے تے ہک ݙینہہ چار چار شادیاں دے کارڈ ہوندن۔ ولا الحمدللہ ربیع الاول شریف دا مہینہ چلدا پئے، مسلمان خوشیاں منیندے پئن، محافل ہوندن، ولا اتھاں دوست سݙیندن ویندوں۔ میں انہیں دوستاں دا وی مشکور ہاں جیڑھے ساکوں ثواب دی محفل وچ شریک کریندن۔ میں ویڈیو شروع کرݨ کنے پہلے ہک ڳالھ تہاݙے نال کرݨ چاہنداں کہ دنیا دے وچ جیڑھیاں جیڑھیاں چیزاں اپریشیٹ کیتیاں ونڄن تے تہاکوں ریوارڈ ݙتے ونڄن۔ ہݨ صحت دا شعبہ ہووے، امن دا شعبہ ہووے، تعلیم دا شعبہ ہووے، کتھائیں تساں نوبل یعنی انمول خدمات پیش کریسو تاں تہاکوں دنیا دا ہک فورم ݙیندے، نوبل امن پرائز۔ تساں پوری فوج لڑدی پئی ہوندی ہے، ہزاریں دی تعداد دے سپاہی بارڈر دے اتے دشمن نال لڑدے پئے ہوندن، لیکن انہیں چوں نشان حیدر ہوں سپاہی کوں ملدے جیڑھا باقاعدہ جرات، شجاعت نال ایکسٹرا بریوری ݙکھا کریں تے کارکردگی ݙکھیندے، اونکوں ملدے نشان حیدر۔ ہݨ میں اتھیں کھڑا ہویا آپ کوں شیر ہند دا لقب چا ݙیواں، آپ کوں نواب ابن نواب چا آکھاں، یا میں آکھاں میں رستم پاکستان آکھ سڳداں، نہ پیسے پئے لڳدن، نہ تیل پیا سڑدے، نہ کوئی ݙیہدا ودے۔ بہرحال کہ اساں جیڑھی شخصیت پرستی، خود پرستی دے وچ جتنا مبتلا تھی ڳیوں، ڈینجرس ہے، نہیں ہووݨا چاہیدا۔ وکھری ڳالھ تہاݙا اپݨا چینل ہے، میں کوشش کرینداں کہ اپݨے سبسکرائبرز دی پارٹیسپیشن جیڑھی ہے، انوالومنٹ رکھاں۔ تے میں انہیں یوٹیوبریں چوں نہیں کہیں ویڈیو وچ آکھاں، تساں سبسکرائبر میرا سارا کجھ ہو، میں ہر مشورہ صلاح تہاݙے نال پچھنا، تساں جیویں حکم کریسو اونویں تھیسی۔ وت کہیں ویلے متھا پھریا کھڑا ہووے، میں ویڈیو وچ آکھاں تساں ناراض تھیندو تاں اوکے تھیوو، پر میکوں کوئی فرق نہیں پوندا۔ اے ڳالھ نہیں۔ میݙے سبسکرائبر میݙے واسطے ہمیشہ معتبر ہن، ہر حال وچ معتبر ہن، میں ہمیشہ انہاں the respect کریساں۔ میں تہاکوں گزارش کیتی ہئی کہ معاشرے دے وچ وگاڑ دی تساں کیا وجہ سمجھدے ہو؟ تساں بھرپور دلچسپی ݙکھائی ہے، کمنٹس کیتے نے، اپݨی رائے دا اظہار کیتے وے۔ اے وکھری ڳالھ چینل دا حسن ہے کہ میں ڳالھ کراں، تساں سݨدو، تساں کرو، میں تہاݙی ڳالھ لوکیں کوں سݨوینا۔ پڑھدے پئے ہیں تہاݙے کمنٹ۔ اے پہلا کمنٹ ہے ہم ویورز دا۔ اے لکھدن، ہم ویورز دی نظر دے وچ دین کنوں دوری ہر معاملے دے وچ جیڑھی ہے معاشرے وچ وگاڑ دا سبب ہے۔ ݙوجھا کمنٹ ہے اختر خان جعفری صاحب دا، او آہدن ہر معاشرے دا ہک دستور ہوندے جیندے مطابق لوگ اپݨیاں زندگیاں گزریندن۔ اے روزمرہ دے معاملات کوں انہیں اصولیں دے تحت انجام ݙیندن۔ اگر معاشرے دے وچ قانون دی بالادستی قائم نہ رہے تاں معاشرے دے وچ عدل ناپید تھی ویندے، جرم دا پھیلاؤ عام تھی ویندے۔ اے اڳوں لکھدن کہ سماجی بگاڑ ہے جیڑھا بنیادی طور تے معاشرے دے عدم مساوات، ناقص تعلیمی نظام، غلط سیاسی نظام ہے تے خود مسائل نہیں بلکہ نظام انہیں مسائل کوں جنم ݙتا ہویا ہے۔ صدائے لبیک کنوں بھرا لکھدن، معاشرے دے وچ بگاڑ دی ہک ہی وجہ ہے، یعنی کہ پاکستان اسلام دے ناں تے حاصل کیتا ڳیا، مگر ایندے وچ اسلامی نظام کائنی۔ جیویں گاݙی پٹرول دے بغیر نہیں چل سڳدی، ایویں پاکستان اسلامی نظام دے بغیر ترقی نہیں کر سڳدا۔ جیڑھے ویلے اسلامی قوانین ہی کائنی، معاشرت بگاڑ دی طرف ویسی۔ اے کمنٹ ہے ساݙے سبسکرائبر ولیج لائف ولاگز دی طرفوں، آہدن ساݙے خیال دے وچ پیسہ کماوݨ دا جنون ہے جیڑھا، اے بگاڑ دی وجہ ہے۔ کیونکہ اڄ کل جیندے کولوں پیسہ ہے اونکوں سلام ہے۔ آلموسٹ 90% لوگ ہن جیڑھے اینکوں حاصل کرݨ واسطے غلط یا صحیح دے وچ تمیز بھل ویندن، حلال یا حرام دی فکر نہیں کریندے، حالانکہ صبر نال حلال طریقے نال ہی اینکوں حاصل کیتا ونڄ سڳدے۔ اور ٻہوں کم لوگ ایسا کرݨ دے اتے راضی ہوندن، مگر اتھاں مسئلہ اے لوگ ٻہوں ہن جو شارٹ کٹ طریقے دے نال پیسہ کماوݨ چاہندن، اور اے شارٹ کٹ طریقہ بگاڑ دی وجہ ہے، اور شارٹ کٹ طریقے کوں شارٹ کٹ طریقے کیڑھے ہن، اساں سارے انہیں کنوں اچھی طرح واقف ہوں۔ ولیج لائف ولاگ آلیں دی ڳالھ اڳوں جاری ہے اور رہی سہی کسر او سوشل میڈیا پوری کر ݙتی ہے۔ مین سٹریم میڈیا کنٹرول میڈیا ہے، مگر سوشل میڈیا دے اتے کہیں دا کوئی کنٹرول نہیں۔ ہر اچھی بری خبر تہاݙے اکھیں دے سامݨے ہوندی ہے 24 گھنٹے۔ اے ہے تہاݙے کمنٹ، میں جیڑھا ہے تہاݙا بھرپور شکر گزار ہاں اور تہاݙی رائے دا احترام ہے۔ تساں ٻہوں اچھیاں ڳالھیں کیتیاں، لیکن میں بذات خود اپݨا موقف ݙیواں تاں میں ترائے چیزاں سمجھینداں معاشرے دی وڳاڑ دی وݙی وجہ۔ نمبر 1، دین کنے دوری۔ اسلام سلامتی دا دین ہے، ایندے وچ رحم دلی میجر عنصر ہے۔ جیڑھے ویلے اساں اسلام کوں سٹڈی ہی نہ کریسوں، کلوزلی ݙیکھسوں نہ، سمجھیسوں نہ، اساں رحم دل نسے بݨ سڳدے۔ تے جیڑھے دل دے وچ رحم نہ ہووے، او ہر ظلم کر سڳدے، نہیں جھجکدا۔ سیکنڈلی، ایجوکیشن۔ ساݙے مذہب اسلام دی پہلی وحی ساݙے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے جیڑھی آئی ہے، او اقرأ باسم ربک الذی خلق۔ پڑھ اپݨے رب دے نال، پڑھ۔ مطلب، اساں تعلیم جیڑھا ہے انسان کوں شعور ݙیندی ہے، شعور جیڑھا ہے انسان کوں معتدل بݨا ݙیندا ہے۔ مثال ݙینداں، ہک ڳالھا بندہ ٻیٹھے، ہک سیاݨا بندہ ٻیٹھے، انہیں کوں، ݙونہائیں کوں آکھو کہ او فلانا جیڑھا جنگل ہے، اوندے وچ ونڄ کریں تھی آندیں، میں تیکوں 1000 روپیہ ݙیساں۔ ہݨ جیڑھا سیاݨا بندہ ہے، او ذہن وچ سوچیسی، جیندے وچ تعلیم ہے، علم ہے، او ڄاݨدے کہ اڳوں جنگل ہے، جنگل دے وچ بلائیں ہوندین، او بندے کوں نقصان پہنچا سڳدن، لہذا او آکھسی میں نہیں ویندا۔ میں اپݨی جان کوں ڈینجر وچ سٹݨ واسطے 1000 روپے واسطے نہیں ویندا۔ جیڑھا شودا لا علم ہے، اوندا عقل جیڑھا ہے نا، نہیں ڄاݨدا سمجھدا کہ اڳوں جنگل دے وچ کیا ایشوز تھی سڳدن، او آکھسی ݙے 1000 روپے میں ویندا پیاں۔ اور او ویسی، تھی وی ہوسی۔ بے شعوری جیڑھی ہے نا، او انسان کنوں ٻہوں ساریاں غلطیاں کرویندی ہے۔ آکھݨ دا مقصد اے ہے۔ تریجھے نمبر دے اتے جیڑھی اہم وجہ ہے، معاشرے دے وچ ناانصافی دا دور دورہ ہے۔ او معاشرے جتھاں ناانصافی ہووے، او قائم نہیں رہ سڳدے۔ ہݨ تساں معاشرے دے وچ کہیں بے راہ روی کوں، کہیں زیادتی کوں، کہیں ظلم کوں آکھو چا، پتہ لڳ ویسی تہاݙے نال تھیندا کیا ہے۔ ہک کرائم ہے، تساں اوکوں ݙیہدو، اوندی نشاندہی کریندو، او مجرم کوں گھن ویندے قانون نافذ کرݨ آلے ادارے، او کجھ نہ کجھ ݙے کے ناانصافی دی بنیاد تے شام کوں گھر آندے، گھر جو آندے پہلا کم اوندا تہاکوں سدھا کرݨا ہے۔ تساں کہیں غلط آدمی دا ناں چا کے ݙیکھو، ولا ݙیکھو تھیندا کیا ہے۔ It means اتھاں ایہو کائے نہیں۔ قانون دی، مطلب عمل درآمد کائے نہیں۔ معاشرے دے وچ کوئی ظلم، کوئی جبر، کوئی غلطی یا زیادتی تھیندی ݙیکھدو، تساں اگر اوندی نشاندہی کریندو، تساں عتاب دا شکار تھیندو۔ اگر قانون، رول آف لا ہووے، تساں ہک مجرم دی نشاندہی کریندو، او ونڄے، او اپݨی سزا بھگتیسی، ولا ریاست دا اے فرض ہے کہ جیڑھا آدمی کہیں کرائم دی یا کہیں کرمنل دی نشاندہی کریندا پئے، اونکوں سیکیورٹی اور تحفظ فراہم کرے، تاکہ او آئندہ کوئی ظلم تھیندا ݙیکھے تو او جھجکے نہ، او ݙرے نہ، او نشاندہی کرے، او ہیلپ فل ثابت تھیوے کرائم دی روک تھام دے وچ۔ ویڈیو لمبی تھی ڳئی ہے، میکوں اجازت ݙیسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، انشاءاللہ کٹھے ہیں۔ اللہ حافظ۔